السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ساݙا ݙیہدے پیو یوٹیوب چینل جام سلمان، لائک فالو لازمی کیتا کرو، سپورٹ بالکل کیتی کرو۔ تہاݙی خاطر صرف اساں ویڈیو بݨیندوں۔ دوست ساݙی ویڈیو کوں پسند کریسن، لائک فالو کریسن۔ دوستو ماشاءاللہ حرم پاک دا ماحول چیک کرو۔ ساکوں لیٹ تھی ڳئے، اساں اڄ 6 وڄے ویندے پیوں۔ باقی ساݙا یوٹیوب چینل لائک فالو کیتا کرو، بالکل سکپ ویڈیو نہ کیتی کرو۔ ماشاءاللہ جھڑ مڑ بݨدا ودے، ماحول چیک کرو۔ بارش باقی آندی اونویں کائنی، بارش آندی اونویں کائنی، باقی ماحول تساں چیک کرو۔ ساݙی ویڈیو کوں سکپ بالکل نہ کیتی کرو، فل واچ ٹائم کیتا کرو، ساݙی ویڈیو کوں ݙٹھا کرو، گھنٹی والے بٹن کوں دبایا کرو، گھنٹی والے بٹن کوں دبایا کرو تاکہ ساݙی نویں ویڈیو تساں تک پہنچ سڳے۔ باقی سپورٹ بالکل کیتی کرو دوستو، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو اچھے اچھے۔ باقی اساں بݨائی ودوں نواں یوٹیوب چینل۔ باقی دوستیں دی سپورٹ دی ضرورت ہے، ساکوں سپورٹ بالکل کیتی کرو، فل سپورٹ کیتی کرو۔ سب ماحول تساں چیک کرو، ماشاءاللہ حرم پاک دا ٻہوں بہترین ماحول بݨیا کھڑے۔ باقی صرف تہاݙی خاطر بݨیندوں اساں ویڈیو۔ باقی اساں یوٹیوب بݨائی پیوں نواں۔ ہاں، پہلے سٹیندے رہ ڳئے شارٹ ویڈیو، او جیڑھے واچ ٹائم، ویوز ہن نا، او تلے ڈھاندے ڳئے۔ ہݨ ایندا مقصد ہے ویڈیو اچ اپلوڈ کریندے پیوں تے ولا ہݨ ایندا مقصد ہے ہݨ تھولا تھولا اتوں تے آندا پئے۔ پہلے ایندا مقصد ہے کائنا ہا تھیندا پیا ہا اتے۔ ساݙی ویڈیو ایہو دوستو، باقی ملسوں اڳلی ویڈیو نال کل۔